Bonjour le EB5. Donc on va continuer aujourd'hui chapitre 4, la circulation sanguine. Activité 1, l'appareil circulatoire dans votre livre page 126. فإذا بعدنا عم نحكي عن l'appareil circulatoire جهاز الدورة الدموية. On a parlé des constituants du sang, حكينا عن السang et ses constituants عن الدم ومكوناته. Aujourd'hui, on va parler du cœur. حنحكي عن البارتي du cœur, عن القلب وأجزائه. Donc le cœur est un muscle qui a la grosseur du poing. فإذا الكör هو عبارة عن muscle عن عضلة qui a la grosseur du poing. يعني حجم قلبنا قد قبضة الإيد. قد كف إيدكم إذا بتسكروا كف الإيد قبضة إيدكم اللي هي البوان هالقد بيكون حجم القلب. حجم قلب ده حجم قلب كل شخص مننا تقريبا قد قبضة الإيد. Le cœur se situe dans la cage thoracique, موقع القلب بقلب الكاج thoracique داخل القفص الصدري entre les deux poumons بين الرئتين entre les deux poumons وقلنا il est incliné vers le poumon gauche مايل أكتر صوب الpoumon gauche et le cœur pompe le sang vers toutes les parties du corps هو اللي بيضخ الدم على كل أعضاء الجسم. فإذا هيدا دوره للكör il pompe le sang vers toutes les parties du corps. فإذا هو رح يوزع أو يضخ الدم على أعضاء الجسم على كل أجزاء الجسم. Donc de quoi est formé le cœur? طلعوا بالفيجور 3 dans votre livre page 126. Le cœur est formé de 4 cavités. فإذا القلب بيتألف من 4 غرف. أول شيء بدنا ننتبه إنه الكör مؤلف من جزئين. بيتألف من جزئين. لاحظوا في جزء ملونينه باللون الأزرق وجزء ملونينه باللون الأحمر. بدنا نعرف إنه الميل اللي ملون باللون الأزرق هو le cœur droit اللي هو transporte le sang riche en dioxyde de carbone. بينقل الدم الوسخ الغني بالديوكسيد دو كربون. والكör gauche الميل الثاني من القلب اللي لونه أحمر الكör gauche transporte le sang riche en dioxygène هي الميل اللي بتنقل الدم الغني بالديوكسيجين يعني الدم النظيف. donc بدنا نعرف إنه le cœur est formé de 4 cavités بيتألف من 4 غرف. oreillette droite oreillette gauche ventricule droit وventricule gauche. فإذا بيتألف من 2 oreillettes 2 oreillettes oreillettes يعني أذين 2 oreillettes et 2 ventricules ventricule بطين. فإذا عنا oreillette droite ventricule droit و oreillette gauche ventricule gauche. فإذا هودي les 4 cavités du cœur. إذا بدكم 4 غرف اللي بيكونوا الكör. من كل ميلة من الكör عنا غرفتين oreillette و ventricule. يعني oreillette droite ventricule droit oreillette gauche و ventricule gauche. منلاحظ انه بين الاوريات والفنتريكول بين كل غرفتين عنا une valvule. عنا valvule شي بيفصل بيناتهم مثل باب اذا بدكم فينا نشبهه للباب اسمهم valvule. فاذا valvule يعني الصمام صمام القلب valvule هو sépare l'oreillette et le ventricule بيفصل بين الأوريات والفنتريكول. شو دورن هودي الفالفول؟ ces valvules s'ouvrent بيفتح هيدا الباب pour permettre le passage du sang des oreillettes au ventricule. ليمرق الدم من الأوريات ينزل على الفنتريكول بيفتح هيدا الفالفول. بعد ما ينزل الدم من الأوريات على الفنتريكول ces valvules se ferment رح دغري يسكروا هيدا الفالفول pour empêcher le retour du sang حتى ما يرجع الدم لورا. donc les valvules séparent l'oreillette et le ventricule بيفصلوا الأوريات عن الفنتريكول et s'ouvrent بيفتحوا pour que le sang passe des oreillettes au ventricule. بيفتحوا مثل باب هن قلنا بيفصل الأوريات على الفنتريكول بيفتح هيدا الباب لحتى الدم يمرق من الأوريات ينزل من الأوريات على الفنتريكول. بعد ما ينزل الدم يصير بالفنتريكول دغري هودي الفالفول se ferment رح يسكروا pour empêcher le retour du sang حتى يمنعوا رجوع الدم لورا حتى يمنعوا رجوع الدم من الفنتريكول على الأوريات. ممنوع يرجع الدم من الفنتريكول على الأوريات. فإذا بيمرق الدم بس من الأوريات بينزل على الفنتريكول.